مولوی صاحب اندیو ورک دبن تیمی پیدا کرو سیام کرن سو دمیون کا دکام تیمی روچ نسب از تام بچوستاس انتظار سماس تیمی پیدا کرو سیام کرن سو دمیون کا دکام تمی روچ نسب از تامت بچوستاس انتظار سماس چشین آخرت کس دوحس پیٹ ایمانی یقینی اس جوانی کے بارے میں اللہ کے ہاں آپ سے اور مجھ سے سوال کیا جائے گا یہ جو زندگی میں نے آپ کو عطا کی اس زندگی میں آپ کیا کر کے آئے اعمال صالحات چھا صحیح العقیدہ چھا مسلمان اعمال صالحات چھا اخلاق چھا عظمت کردار چھا شرمداری چھا امانت داری چھا اکس اخسند عزت و وقار بحال چھا اسمان چھا اکس اخسند اس عزت استخت و تحراج کرد اسمان چھا فیس بکس پیٹ تم کمیٹس لیکن ینسید خدش چھو مسلمان گسن پانوان دستو گریبان گسن بند کرو یہ سلسلہ جمعہ میں لائیو اٹھانا کسی کے لیے شرعی طور پر اجازت نہیں ہے جمعہ کے روز صرف جمعہ کی طرف اپنی توجہ مبذول کرنا لازمی اور ضروری ہے جب جمعہ کے روز ایسے بیٹھنا منع ہے جمعہ دو اس کوٹھر کن تھا ید بہی ایسا بیٹھنا منع ہے ایسا بیٹھنا منع ہے یل جمعہ دو بیس اشار کرن منع کہ شریعت میں یہ اجازت ہے آپ ایسے فون اٹھا کے مولوی صاحب کا خطبہ لائیو کرو گے کس شریعت میں کس دین میں کس حدیث میں کس آیت میں اس کی اجازت ہے کئی ہم وہ تو نہیں ہے کئی ہم ایسے تو نہیں بنے ہیں یمن متعلق صحیح مسلم اندر چوازے کیا چوازے فرمو گے حوض کوثر پہ انتظار کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ہے حوض کوثر تریش پلنا پن دست مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار یہ جماعت اس کا یہ شرف آتا ہے حوض کوثر مالکم کرنے عطا سارن سی تری چاون نان بی یل دیکھ اس نے شفاعت ذل جلال رب دعا یل دیکھ اس نے شفاعت ذل جلال ربا سار نہیں تلی یاد تھا ون نا نبی صلی اللہ علیہ گزرے آگ جماعت یمن پرزنائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار یا سرسی جماعت سانین والدین انسان احباب و اقارب انسان اولاد انسان یارن دوست انسان اس کرزی حوض کوثر تریش نصیب امین یا رب العالمین پرزنائی ات جماعت تریش ایک پلنا ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر سم یحال بینی و بینہم مسلمانوں فرماون تمنت میں درمیان یہ تھوڑ حائل کرن پرد حائل کرن حالانکہ بون یوڑ انہم منی امچی مین امتی یمن چھ دنیا سمزی فرمومت رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی فردکم علی الحوض بسیو اڈوان سساندر حوضی کوثر اس پڑ انتدار اس ولو طائی پلنائی پنی دست مقدس تریش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یمن کیا جی کرو تائی پرد ہوئی اللہ
يمن كاجشن سانيا دست مبارك تريش نسيب واني انك لا تدري ما عهد سبادك تو ناس شمالو يلطي يمي دنيا درايو يمو كاه كاه كورتو هنجز دين السويت أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدا أعوذ بالله من الشيطان الرجيم ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه والله بكل شيء عليم وقال الله تعالى في مقام آخر وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم أحسن عاقبتنا في الأمور كلها اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم إنا نعوذ بك من الشق والشر والرياء والبدع
اللهم إنا نعوذ بك من عذاب السماء ونعوذ بك من عذاب العرض ونعوذ بك من عذاب الدنيا والآخرة ونعوذ بك من عذاب الكبر ومن عذاب النار ونعوذ بك من فتنة مسيح الدجال رب ارحمهما رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الحياء منهم والعوات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين محمد زمان نخار الله محمد زمان نخار الله چتم كل جهان بهار الله شتم كل جهان بهار الله محمد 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 شجاع محمد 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 شجاع حياة استمعت بار الله الله حياة استمعت بار الله الله نبي ماه الفت مهر سخاوت نبي ماه الفت تمهر سخاوت چه احسان تهن بے شمار اللہ اللہ چه احسان تهن بے شمار اللہ اللہ محمد زمان نخار الله شكور انت ماجن بن خاص احسان شماجن شكور انت ماجن بن خاص احسان بخش مت من چھك وقار الله الله بخش مت من چھك وقار الله الله چھتم كل جهانس بهار الله الله بلال اس عمارس دتك تاج رفعت بلال اس عمارس دتك تاج رفعت ودام بجهل زار زار الله الله ودام بجهل زار زار الله شتم كل جهانس بهار الله الله نبي آفتابا شزت الصحابة نبي آفتابا
چھزت تصحابہ مہاجرت بے انسار اللہ اللہ مہاجرت بے انسار اللہ اللہ محمد زمان نخار اللہ اللہ حمد و ثنا تعریف و تحمید شکر و صفات بدرگی و برتری اللہ وحدہ لا شریک سند ذات اقدس حق درود و رحمت درود و عدمت درود و برکات برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکہ سفر پتہ یتس دشوار ہیکو ونت یتس کروٹ ہیکو ونت یتس کٹھن ہیکو ونت امہ سفر پتہ یت تاریخی جامعہ سندر چاڑورا ناغام سندر جمعہ کس موقع پہ پنن مسلمان بائن ست بے اک پھر شرف ملاقات یم سری بوئی بہی خا خیر خا محب اور یہندو دعا سوت اللہ تعالی ہن تمن تمام علماء ہنز تو تمن تمام امہ سفر کن مسافرن ہند یل غسن ممکن بنو یم مختلف مسائلن تو مختلف مشکلاتن مند ست بی اک پھر پنس اہل و عیالس ست گئی الحمدللہ گل مل اللہ تعالی کرن امہ سفر کن تمام مسافرن پنس اہل و عیالس شرف ملاقات عطا امین یا رب العالمین مگر یہ جمعہ موقع یت موقع پہ سنس منہجس اندر اگر کان کت کر اور یور ونہوس اس کو چھپ کر فقط لگاؤتا ام صاحبن کر فضول کلام ام سندس اجر و ثواب اندر گئی کمی اشو سو منہج یت منہجس اندر جمعہ کس موقع متعلق اس یہ ہدایت یس صاحب امامس قریب بہت خاموشی سان ادب سان خطب سماعت فرمائے ان سندس نام اعمال سندر تیوت اجر و ثواب اکہ اکہ قدم بدل چھو گر نیرن پت یس باو دعا درامت اور ام پت آو بڑا ادب سان اخلاق سان گردنیو پیٹ کھسن بغیر ام پت بیوٹ امامس قریب یتا نماز اس مقدر سندر تیتا پڑن ززر اکوز نماز ادا کرن کرن کیا دی خطب برونٹ چھ ززر اکوز ثابت یتا اکس مسلمان اس ممکن گست تیوتا ام پت یلی امام سب خطب ہیڈ پیٹ گو پانن تشریف آنن یل تن سلام کر مؤذن یل آذان دی ام پت اگر کائیں تمش حلق زرکس نماز ادا کرنے یو صاحب یتن جائے آس لبن سو صاحب چھو تتھی تشریف تھاون بڑا ادب سان چھو بیہون اخلاق سان چھو بیہون کت کرن بغیر اکی سخت تکلیف واتاون بغیر ایزا دن بغیر یو صاحب امی انداز جمعہ کری ادا ام سنگس نام اعمال اس اندر چھو اکس اکس قدمز بدل اکی اکی وری کی سیام اک ثواب تو قیام اک ثواب یو صاحب تکلیف واتن آئے گردنیو پیٹ پاکے سوچو پانون پان کرن اجر نش محروم تم سندس اجر شگسن کمی تم سن ثواب چگسن کم لہذا یم صاحب اس یتنس جگہ میلے سو صاحب تھائی تتھی تشریف کوپریٹو روز ٹوڈس مینجمنٹ امس دی اللہ تعالی جمعہ اجر و ثواب انشاء اللہ اسرنی چھ ایمان بحثت مسلمان اللہ بدرگ برتر چھ اسرنی پہ سٹھا شفیق تو رفیق کرین یت جماعت اس پہ پن رحمت ندول پن مغفرت ندول یمو بھی عظیم جامع تعمیر کرن سندر کلم قدم سخن درہم معاونت کرمس تمن بنائی یم بدل جنت الفردوس سندر جائے
آمین یا رب العالمین یا رب چھو سارنی بندن پر سڑا زیاد شفیق سڑا زیاد رفیق مختلف آیاتن اندر مختلف اسلوبن اندر اللہ تعالیٰ ہن یہ کت وعدہ کرمت یلے سورہ بقر ہچ زہت اردہم آیت کریمہ چھ پڑن رب فرماون واللہ رؤوف بالعباد بے شتوہند اللہ بدر گبرتر یس پنن بندن پر چھ سڑا زیاد شفیق ترفیق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلے سورہ بقر ہچ اخت تیتاجہم آیت کریمہ چھ پڑن یتمند رب فرماون وما كان الله ليضيع ايمانكم يلي هجرت پت صدہ رتیاں اردہ رت گزرن بعد تحویل قبلہ سپد او تتامتوس بیت المقدس کن مسلمان پڑن نماز یل مسلمان مدینہ منورہ سندر گو صدہ رت بسر کرن صدہ رت یل گزر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہن دل مبارک یسنوس وین گوز بیت المقدس بجائے کعبۃ اللہ یون قبل مقرر کرن یت ربن کور پانے بیان قد نرا تکلب وجہک فی السما بتحقیق تہن بار بار روئی مقدس روئی مبارک چشمان مبارک آسمان اعلی کن تلنی یہ زانن یہ وچھن ذات پاک حضرت اللہ یہ تہند دل مبارک مقصد خواہش ان قریب ان سا خواہش عمل اندر رب کائنات فلنولینک قبلۃ ترضاها بس پھر پن روئی مبارک تر سائڈس کن یک کن تو یچن چھو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ بزرگ برتر فرماون یمن تادوس ایمان انگم یم تادوس مشرب با اسلام سپد مت تین دن دلن اندر گو اک سوال پد تین دن زینن اندر گو اک سوال پد یم اس منک تام نماز بڑ بیت المقدس کن کیا تم نماز چھا قبول کن تم گئی نامنظور رب دیونت سوال جواب وما کان اللہ لیضیع ایمانکم بے شن تہند رب یس پنڈن بندن ہند ایمان چزائی کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانو نماز ون ایمان ذات پاک حضرت اللہ اوشیت منہج سندر اصول ایمان سندر چھ عمل شامل مسلمانو عمل بغور چھن ایمان مکمل رب فرماون رب چھن پنن بندن ایمان زائی کرن وول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان دا بدگو نماز رب چھ سوید فرماون ان اللہ کان بالناس لرؤوف الرحیم بے شک شتون پروردگار یس پنن بندن پیٹ سیتھا زیاد شفیق ترفیق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ النحل سندر ستم آیت کریمہ ان ربکم لرؤوف الرحیم بے شک چھ تہم پالنہار تہند رب یس پنن بندن پیٹ سیٹھا زیاد شفیق ترفیق مثال دس حدیث مبارکہ سندر تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری شریف حدیث مبارک 5999 مسلم شریف 2754 حدیث نمبر یمک راوی شو عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماون دوہا بنیو وار یا گور آئی قید کرن یمن قیدین اندر اس اکوید مستورات وار یا آئی گور یم اسلام اس خلاف یم مسلمان خلاف اس امید لڑن خاطر یمن مند اس اک خاتون اک یت کر گرفتار مسلمانو یم ساری قید آئی واتناون در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خاتون تی آئی واتناون خدمت اقدس سندر مگر یہ خاتون یس مسلمان خلاف اس لڑنے آمد امس اس پنن بچ رودمت گرے یہ اس تیرسا اجلت اس منز درامت امس اس دود چوگن بچ رودمت گرے یہ مسلمان ہندس خدمت سندر وز اذا وجدت
سبيا في السبي أخذته فألصقته ببطنها وأرزعته. مسلمانو منز ییمس تہ بچہ وچھن یہ تمس بچہ نوان تھپہ ام پتہ تمس بچس لاگن پنہ دود چاؤن چیز جائے ام پتہ دود یژن چاؤن یہ بندر وچھن پنو چشمان مقدس و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. راوی کرن بیان عمر رضی اللہ تعالیٰ عنہ فقال لنا النبي صلى الله عليه وسلم اسكن گئی مخاطب تا اسپڑ واز جناب نبی برحق صلى الله عليه وسلم اترون هذه طارحة ولدها في النار. ونیو سا مسلمانو کیا اگر امس خاتون ہن بچ انہن پتراو ہن سو نارس اندر تو ای چھاب آسن یہ خاتون کرے یہ منظر برداشت یہ ہے کیا پنس بچس نارس من ترت یہ ممکن. صحابو دیت جواب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قلنا لا وہی تقدر على ان لا تطرحه یمس اگر طاقت آس یہ کر کن صورت اندر پنس بچس نارس من تر کردار پیش بلکہ بچائی پنس بچس ام نار نش ام تکلیف نش ام مصیبت نش. اچھا یہ تو جواب دیون رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند سوالس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یلی بوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو پنن صحابن اللہ ارحم بعباده من هذه بولدها یوتا امس بچی سن محبت چھو امس ماجہ ام خود حد درج محبت چھو پنن بندن سید ذات پاک حضرت اللہ سڑا داد شفیق سڑا داد رفیق سڑا داد محبت کرن پنن بندن سید حضرت اللہ جل جلالہ جل شانہ. یلی یہ چھو تیل چھ زو سوال گتن کھڑا یس نچوڑ چھو یہ میں خود بک تیل چھ زو سوال گتن کھڑا یلی اللہ بدرگ برتر پنن بندن سچ یوتہ داد شفیق ترفیق تیل چھ ز سوال چینس تمینس دماغ سندر یون گوڑنک سوال چھ یون اما امس بندس کے عدش بعد مصیبت یون مشکلات یون مسائل گھیراو کر یہ کیا شمند اتاد و عذاب شکار گسن نمبر اک نمبر زو سوال اما یلی یوتا مہربان چھ پنن بندن پت پروردگار تیل کیا شو بند چلن پنس ربس نش تیل کیا شی نافرمانی کرن تیل کیا شی وائلیشن کرن تیل کیا شی بغاوت کرن تیل کیا شی سرکشی کرن تیل کیا شی ڈینیٹ گسن تیل کیا شی ڈیٹریٹ گسن تیل کیا شی اللہ تعالی سن نافرمانی ہن کردار ہاون ہم زو سوال چھ چونس تمینس ذہن صدر کھڑا گسن. اس یہ دویم سوال چھو بند کیا شو دورن پنس ربس نش کیا شو چلن پنس ربس نش آگو مسجد من چھس یون آگو تبلیغ چھس بوزن آگو پنس بچس چھس مسلمان ناو تھاون آگو پنس بچس چھس تحنیک کرن آگو پنس بچس چھس ختم کرن آگو پنس بچس چھس عقیقہ کرن آگو کہ بچس گواہی دیون there is no god only almighty allah کہن چھن معبود برحق سوائے ذات پاک حضرت اللہ آگو بچھس گواہی دیون لا معبود بحق الا اللہ کہن چھن معبود برحق سوائے ذات پاک حضرت اللہ مگر امی باوجود چھس امام اسد تاجر اسد زمیندار اسد مقتدی ست جوان ست بزرگ ست موج ست کور ست آفیسر ست ام باوجود چھس بعض پنن پان دیون نافرمانی مز پیش کرت وجہ کیا سوال اس دیون پان رب جواب اچ زو وجہ ربس نش دور نک چھ زو وجہ یمن آیات بینات اندر ہم تو بار بار آسن بوزمت بپاو یاد یا ایوہ الانسان ما غرک بربک
اے انسان کم دیتی ژے دونکھ اے انسان کم دیتی ژے فریب ژٕ چھُکھ ژلان یتھس شفیق پروردگارس نش یتھس کریم پروردگارس نش پتہ چھُ رب ونان الذی خلقک فسواک فعدلک ہے یم ژٕ کتھ چھُکھ ونکیس کران یس ژٕ تبلیغ چھُکھ ونکیس دِوان یس ژٕ وٕچھنُک طاقت چھُکھ ونکیس تھاوان بوزنُک طاقت چھُکھ ونکیس تھاوان پکنُک طاقت چھُکھ ونکیس تھاوان زیننُک طاقت چھُکھ ونکیس تھاوان یہ کٔمۍ کوٚر یہِ وجوٗد اتا الذی خلقک یہِ چھِ یِہوٚے ذاتِ اقدس ییٚمۍ ژٕ تہٕ بہٕ پٲدٕ کٔرۍ حقیٖر آبہٕ قطرس ماجہِ ہِنٛدِس رحمَس اندر تھٲیِن سَتن رٮ۪تن ٲٹھن رٮ۪تن نَون رٮ۪تن اَتہِ للنٲیِن اَتہِ تھوٚوُن سانہِ خٲطرٕ بہتریٖن انتظام اَتہِ تھوٚوُن سانہِ خٲطرٕ بہتریٖن غذا مُسلمانو رۄب فرماوَن یہِ وجوٗد کوٚرُے ژےٚ مےٚ عطا اَمہِ پتہٕ شوٗرُکھ ٹھیٖک ٹھاک بنووُکھ مےٚ ژےٚ شوٗبہنی زٕ زنٛگہٕ ژےٚ شوٗبہنی زٕ أچھ ژےٚ شوٗبہنی زٕ کَن ژےٚ شوٗبہی قُوَّتِ رفتار ژےٚ شوٗبہی قُوَّتِ سماعت ژےٚ شوٗبہی قُوَّتِ بصارت ژےٚ شوٗبہی قُوَّتِ اِدراک یہِ سورُے کوٚرُے عطا رۄبِ کایناتن فعدلک ژٕ بنیونُکھ اعتدالس اندر ییٚتھس بیٚیِس جایہِ وَنُن لقد خلقنا الانسان فی احسن تقویم بہتریٖن شکل شمٲیل کوٚر مےٚ عطا بہتریٖن باڈی سٹرکچر کوٚر مےٚ عطا یتنا مولوی صٲبن تہِ ووٚن دوٚپُن تٔمی پیدا کوٚر سیامت کوٚرُن سیوٚد میون قدو قامت تٔمی روٚچھِ نسبہ آز تامت بہٕ چھُس تاس انتظارس منٛز تٔمی پیدا کوٚر سیامت کوٚرُن سیوٚد میون قدو قامت تٔمی روٚچھِ نسبہ آز تامت بہٕ چھُس تاس انتظارس منٛز پٲدٕ یوت کوٚر مےٚ سا تٔمی کھیوٚوُس تٔمی چووُس تٔمی برراے حق تھووُس تٔمی لوٗکن ندا دِووُس بہٕ چھُس تس انتظارس منٛز آز چھِ أسۍ جمعہ کِس موقعس پٮ۪ٹھ جمع چھِنا کیٛاہ ونن مولوی صٲب تِمن دِلس شم فرحت و شٲدی سُہ بخشم پوٗرٕ آزٲدی بلن سٲری مےٚ آز دٲدی بہٕ چھُس تس انتظارس منٛز بلن سٲری مےٚ آز دٲدی بہٕ چھُس تس انتظارس منٛز رۄبا یِم ہسپتالن منٛز بیمار تِمن شِفا یِم گرن منٛز بیمار تِمن شِفا یِم یتھ مجلس منٛز بیمار تِمن شِفا یِم مرد بیمار تِمن شِفا یِم زنہِ بیمار تِمن شِفا یِم جوان بیمار تِمن شِفا یِم لۄکٕٹۍ بیمار تِمن شِفا سانٮ۪ن روحٲنی بیمارٮ۪ن کر شِفا سانٮ۪ن جسمٲنی بیمارٮ۪ن کر شِفا آمیٖن یا رب العالمیٖن مگر روح کِتھ پٲٹھۍ گژھِ تازٕ پٔتِم کَتھ انورٕنۍ بوٗزِو کُنِس کُن منتظر روٗزِو مہ دوٗرِو مہ ژھٲلِو مہ منٛگِو بیٚیِس مہ تھٲیِو بیٚیہِ سٕنٛز وۄمید مہ تھٲیِو بیٚیہِ سٕنٛز آش مہ کٔرِوُن بیٚیہِ کانٛہہ رۄبَس مُقابل کھڑا پٔتِم کَتھ انورٕنۍ بوٗزِو کُنِس کُن منتظر روٗزِو دروٗدا برنبی سوٗزِو بہٕ چھُس تس انتظارس منٛز دروٗدا برنبی سوٗزِو بہٕ چھُس تس انتظارس منٛز الذي خلقك فسواك فعدلك في اي صوره ما شاء ركبك
یت شکل منز یوتنخ تات شکل منز کورنخ پاد بازے ماجے ہن شکل بازے مول سن شکل بازے پتر سن شکل بازے مام سن شکل رب فرماون یت ونکن سٹیبلٹی چھ یت ونکن سٹیڈ ون اوم چھ یت ونکن سپن سپن سندر پٹنشل چھ لبن صلاحیت چھ لبن قوت چھ لبن طاقت چھ لبن یہ کوئی اور دینے والا نہیں ہے یہ کسی اور کی کاریگری نہیں ہے یہ صرف اللہ بزرگ برتر کا کمال ہے جمال ہے قدرت ہے اس کے پیچھے کار فرما کوئی اور کے اندر یہ طاقت نہیں ہے کہ صدیقوں سے بے اولاد اس اولاد پروردگار آج کر تمام بے اولادن اولاد آتا یمن اولاد نرین ہوک تما تمن کر آتا یمن کور ہن تما تمن کر آتا اش سوز بن تم بنا وکھ نیک تو پرہیزگار یا جماعت اس مز یس حاجت تس تیرا وا یہ غام کرن عبدالآباد یہ علاقہ کرن عبدالآباد یہ بستی کرن عبدالآباد یہ اوڑین والین ہن خان کر آباد تمام امت مسلمہ کرن آباد پروردگار اثرنی ہن ہموم تو گموم کر دور سن پریشانی کر دور آمین یا رب العالمین الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک یا شکل منز یوسنخ تا شکل منز کرن اخباد بہترین باڈی سٹرکچر کرن آتا مگر کلا یہاں پہ جو کلا ہے علماء کہتے ہیں یہ کلا ہے حق کے معنی میں یہ سچ ہے کہ جو انسان اللہ سے بھاگتا ہے باغی بن جاتا ہے سرکش بن جاتا ہے اس کے پیچھے یہی بنیادی وجہ کار فرما ہے کلا بل تکذبون بالدین یہ بڑا وجہ چشین آخرت کس دوہس پیٹ ایمانی یقینی اس جوانی کے بارے میں اللہ کے ہاں آپ سے اور مجھ سے سوال کیا جائے گا یہ جو زندگی میں نے آپ کو عطا کی اس زندگی میں آپ کیا کر کے آئے اعمال صالحات چھا صحیح العقیدہ چھا مسلمان اعمال صالحات چھا اخلاق چھا عظمت کردار چھا شرمداری چھا امانت داری چھا اکس اخسند عزت و وقار بحال چھا اس میں چھ اکس اخسند اس عزت اس تخت و تہراج کرت اس میں چھ فیس بکس پہ تم کومنٹس لکھن یم سید خدش چھو مسلمان گسن پانوان دست و گریبان گسن بند کرو یہ سلسلہ جمعہ میں لائیو اٹھانا کسی کے لیے شرعی طور پر اجازت نہیں ہے جمعہ کے روز صرف جمعہ کی طرف اپنی توجہ مبذول کرنا لازمی اور ضروری ہے جب جمعہ کے روز ایسے بیٹھنا منع ہے جمعہ دو اس کوٹھر کن تھا ید بہی ایسا بیٹھنا منع ہے ایسا بیٹھنا منع ہے یل جمعہ دو بیس اشار کرن منع کہ شریعت میں یہ اجازت ہے آپ ایسے فون اٹھا کے مولوی صاحب کا خطبہ لائیو کرو گے کس شریعت میں کس دین میں کس حدیث میں کس آیت میں اس کی اجازت ہے کسی بھی آیت میں اس کی اجازت نہیں ہے اس ریاکاری سے بچنے کی کوشش کیجئے ابھی نماز سے جب ہم فارغ ہوں گے لوگ آئیں گے فوٹو اٹھانے کی کوشش کریں گے غلط ہے بہت کچھ کیا ہم نے ابھی تک بہت فوٹو اٹھائے ہم نے ابھی تک آج کے بعد ان چیزوں پہ کسی کے لیے کمپرومائز نہیں ہوگا سب لوگوں سے ادباً گزارش ہے یہ سلسلہ بند کرو شرعی طور پر اس کی سخت ممانعت ہے اس کے نتائج صحیح نہیں ہے یم چیز چن چاند میان خطر چاند میان صحت خطر صحیح کیا محبت صحیح ہے محبت حق ہے ہم پوری امت کے مرہون منت ہے تمام وادی کشمیر کن بلا لحاظ مسلک و جماعت تمام مسلمان ہن مرہون منت یم نیاز سوزن مسجد شریف اس جمعہ دو دعا اس کرن اے اللہ یم طالب علم کا رخ آزاد ہم کچھ نہیں یہاں سے ان کو دینے کی سکت نہیں رکھتے ہیں صلاحیت نہیں رکھتے ہیں لیکن ایک صلاحیت ہمیں اللہ نے ودیت کی ہے وہ یہ ہے کہ ہم ان کے لیے دعا گو ہے
اللہ کرنیو ہمو تو غمو نش آزاد پریشانیو نش آزاد رب العالمین کرنیو سکون سندر جائے اطمینان سندر جائے اولادن ہند ہنیو بہار باغن ہند ہنیو بہار زراعت ہنیو بہار تجارت ہنیو بہار بیمارن کرنیو شفائے کاملہ شفائے عاجلہ میانیو عزیزو میانیو شفیقو رب فرمان یت زندگی اندر کیا کمائت چھو تو آمت یت پگہ سرخ رو گسو در دربار حضرت اللہ زندگی مختصر ہے زندگی قلیل ہے بہت گئی تھوڑی رہی اب کچھ دن باقی ہے نہ جانے کتنے دن ہوں گے اب ہم نے فوٹو شوٹو بہت اٹھائے اب ہمیں کچھ سیکھنے کی ضرورت ہے کچھ کرنے کی ضرورت ہے کچھ پڑھنے کی ضرورت ہے اور کچھ لوگوں تک اچھائی پہنچانے کی ضرورت ہے میانے عزیزو میانے شفیقو الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کلا بل تکذبون بالدین یہ چھو اخ وجہ اس کے عزیز اللہ تعالیٰ حس نش دورن اللہ تعالیٰ حس نش اشن یقین کیا فَإِذَا جَاءَتِ السَّاقَّةِ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ جب کھڑ کھڑ آنے والی وہ گڑی آئے گی یل کنن زڑ پہ یل کن بہرا پن اسمند گچھن یم سات نے انسان کہن تی صلاحیت آسی تھاون یل سواقی یوم یفر المرء من اخی یل چل بوئی بوئیس نش و امیہی و ابی یل ماجی نش چل یل مالیس نش چل و صاحبتیہی و بنی یل گرواج نش چل یل پنن اولاد نش چل لکل امرئ منہم یوم اذن شأن یغنی یم دو پرتکو سے پنن پنن فکر آسی دامنگیر نئی مولوی مقتدی از بکار نئی مقتدی مولوی از بکار یا پرشو شیخ نور الدین سری پڑیو رحمت اللہ یا پرشو کم سفر تو تام یتن ونکنس نظر شایسی یون اگر چسو سوین سی زل ساندر چو تولد سپد مک تم ساتوس اسلام آباد تو کلگام کنی ونکش کلگام الگ مگر بڑگامی شیش شرف یہ چھو تیم پناہ نیمت یس کشتوار پر تیم سن خاندان چھو آمت اور اسلام آباد اسندر چھو ام سنز ولادت سپزمس ام پت چھو آمت بڑگام اسندر بڑگام اسندر چھو ام عبادت تر یادت کرمت ونکن شلوخ ترارس ام موجوب زانن اتی سشی بزرگ ترین شخصیت ام چھو اکن سون زم کرمت مبذول سون توجہ کرمت مبذول پانو کیا کر خرو دے معاشرس پانو کیا کر خرو دے معاشرس خاصن تامن ناس تلواس مول پلزن گبرن تتگرس نبی تی مرسل تتکھن تراس مسلمانو چت میشو شیخ نور الدین اکن توجہ مبدول کر گڈنک وجہ اس کیا شو دورن پنس ربس نش اشن آخرتس پہ یقین کیں اس پز پنس ربس سے ماہ ربی الاول پیغام چھو یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو باس امی خطر مبعوس کرن یل تو مسلم شریف حدیث مبارک پڑھو صحیح مسلم عمر ابن عبسہ سری پڑھو رضی اللہ تعالی فرماون یل مبعوس ونیس ابتدائی ایام باست مبارک ونیس ابتدائی ایام رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندی نبوت یل مبعوس ایک صاحبن چھو دعوائی نبوت کرمت بگو سواری پیٹ سوار بگو تس مکت المقرمہ میں کر زانوی تلم مزدہ میں کر زانوی عدب تہ میں کر عرض تو ایک امحض شو محمد صلی اللہ علیہ وسلم حسوان عمر ابن عبسہ من انت تو ایک امحض شو انا نبی بشس نبی آخر الدماء صلی اللہ علیہ وسلم قلت وما نبی میں کر عرض نبی کس گو صلی اللہ علیہ
نبی کمس چھ ونان مے تری فکر تہے ونو بچھس نبی نبی کیا گو نبی کس گو صلی اللہ علیہ وسلم مے ون مس نبی گو یمس منتخب کرن یمس سوزن ذات پاک حضرت اللہ شاسن من جانب اللہ یشن پان کرن نبوتک اعلان أمي شو ربي دستار بندي كارن أمي شو ربي عظمت ديوان يت عبد الله ابن مسعود فرمو رضي الله تعالى عنه إن الله نظر في قلوب العباد الله تعالى هم ترو تمام إنسان هندن دلن كن نظرا فوجد أفضل قلب من قلوب العباد قلب محمد صلى الله عليه تمام دلن کن نظر تراؤن پت یم سن دل مبارک ساری خود افضل لب ساری خود خیر لب ساری خود بہتر لب رب کائناتن سوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فابتسعو برسالته ام پت کر پن رسالت خاطر مبعوث رب کائناتن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر ابن عباس چھو عرض کرن نہ تو وہ نبی تی فکر صلی اللہ علیہ وسلم نبی کمس شوانن مگر تو کیا ہت آئی وہ دنیا ہس کو جشن جلوس جذبات اچھلتے ہوئے کودتے ہوئے اپنے آپ کو پیش کرنا سچ ہے کہ اس مومنن پر ساری خود عظیم منت سانی خطر او مبوس فرماؤن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر پیغام چھو کیا شاید گو اس منک تام سارن ستن ہتن ورین کشیری منز یہ سمجھنس منز وریا کوتا ہیت کمزوری یہ انسات اس معراج تش بیان کرن اش سفر نام معراج کرن بیان کت پٹ کھڑ براکس ویتی کیا کیا وچک اس کر سفر نام معراج بیان ہم اس کے منافی نہیں ہیں سفر نام اسمنز تش مسلمانن ہند خطر نصیت عبرت مگر اصل چھ معراج اکتی پیغام وچھن یس پیغام 14 نکاتی پروگرامن اندر چھ سورہ بنی اسرائیل کے حوال یتمن گڈنک نقط چھ وقضا ربک الا تعبدوا الا ایہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تکن لہما اف ولا تنہرہما وکن لہما قولا کریما اگر اس سارن ستن ہتن ورین پنن بچن آسی پیغام معراج فکر تورمت تیل آسی نا آز بچت تو بچی پنن والدین ہن نافرمان نافرمان کیا ربی الاول یتندر سانی دلک قرار سانن چشمن ہن شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سپد ولادت با سعادت لبن پزیشی سانی خطر منت احسان مگر حت کیا آئی ہو تو وفادار کشتہن وفاشار کشتہن تابیدار کشتہن مطابعت کرن وال کشتہن کمس ونیو تو پگہ آ یش میون امتی امس دی پن دست مبارک حوض کوثرس پہ تریش محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ادبن مسلمانوں سے گزارش ہے احترامن مسلمانوں سے گزارش ہے کئی ہم وہ تو نہیں ہے کئی ہم ایسے تو نہیں بنے ہیں یمن متعلق صحیح مسلم اس اندر چوازے کیا چوازے فرمو گے حوض کوثرس پر چو انتظار کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ہے حوض کوثر اشتریش پلنائی و پن دست مقدس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار یا جماعت اس کا یہ شرف آتا ہے حوض کوثر مالکم کرنی عطا اثارن سی تریش چاون نا نبی بولوی سب یل دیق ازن شفاعت ذل الجلال رب دعا یل دیق
إذن شفاعة ذو الجلال ربا سارن تلي ياد تاون نا نبي صلى الله عليه گزرے آگ جماعت یمن پرزنائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار ایت سرسی جماعت سانین والدین انسان احباب و اقارب انسان اولاد انسان یارن دوست انسان اس کرز حوض کوثر اشتریش نصیب امین یا رب العالمین پرزنائی ات جماعت تریش ایک پلناون محمد الرسول اللہ صلى الله عليه وسلم مگر ثم يحال بيني وبينهم مسلمانو فرماون تمنت مي درمياني ثور هايل كرن پرد هايل كرن حالانكي بوان يور انهم مني امچي مين امتي يمن چو دنيا اسمزي فرمومت رسول الله صلى الله عليه وسلم اني فردكم على الحوض بسو اڈوانس ساندر حوض كوثر اس پٹ انتدار اس ولو طي پلناي پن دست مقدس تريش محمد الرسول الله صلى الله عليه وسلم مگر يمن كاج کرو طي پرد هايل يمن كاج شن سان دست مبارك تريش نصيب وَنِّي إِنَّكَ لَا تَدْرِي مَا أَحْدَثُ بَعْدَكَ تو اينا شمالون يلتو يم دنيا درائيو يمو كيا كور تهندس دين السويت محبت كسنا وسبت اطاعت كسنا وسبت جذب كسنا وسبت يمو كيا كور يمو بدلو تاميش اصل شكل اصل صورت يمن دنو سامت ربي العولك اصل پیغام یہ کیا شو تھوڑا کرزو گور عزیز و شفیقو یمو بدلو سمیشن یمو کر نئے سر تتندر یم یم چیز انٹروڈوس یم نے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہن پسند چھ کرمت یہی محبت ہے یہی اطاعت ہے یہی فرما برداری ہے یت اجازت دیت یہ پسند کر نبی آخر الدمان صلی اللہ علیہ وسلم ہن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یلی بوزی یموش تمیش شکل کرمز تبدیل تمیش حیت کرمز تبدیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگسن غضبناک تمن مسلمانن پہ یمون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سندی پیغام اکاسی پاسو لحاظ بس یوہن شو نچوڑ پیغام اکتایو پاسو لحاظ اسے کھامی اسے اش گنہگار اش کمزور اش نوتوان مگر حیات بدلاو نہ کی شکل بدلاو نہ کی فاروق اعظمن دپاو یوسف توافز دوران گڈن کین ترن چکرن چ رمل کرن رمل کرن پھیک ہنا ہر کن خالن بے پنن خورن پر زور زور پکن یوس امی موجود مکہ او پہلو مدینوک آب و ہوا وین مسلمان یم چھ گیرمت صحت کن کمزور یمن چھن ایم تاؤنن تھومت کہن تہ سکت مگر یلی انفارمیشن ووت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہس یمن حل چھ باسن مدینہ گچھت چھ مسلمان گمت صحت کن کمزور لہذا ہایو یمن مکہ لکن دبی کمزور چھن گومت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کمزور چھن گمت صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم تو ہایو پھیک انیو ہر کن تیز تیز تلی گوڑی کن ترین چکرن پانی قدم تاکہ یمن باسی ونتش ہیلدی مسلمان ونتش صحت من مسلمان ام پتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوت سپت انتقال کر فاروق اعظم چھ رضی اللہ تعالیٰ عنہ سوچن یوس ہمن ہاؤن خاطر تم سات تہند زام باطل دور کرنے خاطر ون مکلے امچ علت امچ علمی نقار تو تن فکر ون مکلے امک سبب ون مکلے امچ علت ون کیا ضرورت بانگ پڑن حی علی الصلاۃ ام وز دچھن کن پھرن پن گردن بائیں حی علی الفلاح کھوڑ کن پھرن پن گردن بائیں ام موجوب کہ دشن والن تام تی وات آواز کھوڑ والن تام تی وات آواز یہ اس نے کیا مائکرو سسٹم
یہ اس نکیہ بظاہر مقلے علت سبب وان کیا ضرورت چھو دوچن کن بانگس پنن گردند پنن روئی پھرنک کھوڑ کن پنن روئی پھرنک سبب مقلے علت مقلے مگر یہ شکل بانگس دیت صدشت پانستہ جی وری بروٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت بپا ہوگی معزن کو اسی طرح حیال الصلاہ کہنے کے وقت دائیں طرف موڑنا ہے اور حیال الفلاح کہنے کے وقت بائیں طرف موڑنا ہے اگر اس نے ایسا نہیں کیا آذان تو ادا ہوگی لیکن سنت کی مخالفت ہوگی ہو سکتا ہے اس پہ اس کو سزا ملے گی ہو سکتا ہے اس پہ مؤذن کو کیا ملے گی سزا ملے گی علت مکلے سبب مکلے رمل کرنی چھن ضرورت کیا مگر فاروق اعظمن دب رضی اللہ تعالی عنہ میں چھن جرت بہت تنی شکل بدلائی یہ شکل توافظ دسمچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربی الاول شکل حکن ستب بدلائی ربی الاول طریق حکن ستب بدلائی باست مبارکہس متعلق حکون ستب تم چیز انٹروڈوس کریت یمن پسند کری پنس حیات مقدس سندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلکہ شو پیغام ربی الاول کمی خطر آئیو توی سوزن اسی حض کرہا تحت اتباع ییشو فرموخ ارسلنی بسلت الارحام گرنک بشس آمد سلنا رحمی ہم درس دین خطر آشی رشتہ داری چکنی یون کال نکاح یون کرن صبح رشتہ داری چکنی یون تم مونی ن پیغام ربی الاول یم رشتہ داری کر منقطع گرنک حق دویم وقصر الاوسان با سنم پرستی تو بت پرستی توڑن خاطر اچھن پسند کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترئیم چیز وعن یوحد اللہ لا یشرک به شیئا باس توحید قائم کرن خاطر توحید سمجھاؤن خاطر اور رب سویت شرکوت نکرناؤن خاطر اگر ان اختام اوس ان انداد و کردار گفتار مسلمان اس مگر ربی الاول چھو دبن تلیمون پیغام ربی الاول یلی توحید پسند کرت پنن پان پیش موحد بنیو سوی توحید یس پیش کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان میانو عزیزو میانو شفیقو گڈنک وجہ شو رب اس نش دورنک اسنا سچ عقید آخرت اس پیٹ یقین کیا دویم شو اشن معرفت رب اشن معرفت رب اگر اس رب فکر آسیا ترم تل دور آہن اس ذات ذوالجلال حضرت اللہ یہ گو گوڈنے کی سوال جواب زی سوال کرے میں دویم سوال یوت شفیق آسن باوجود کیازی چھ مصیبت امیس بندس منز منز گیراو کر کیای چھ امیس مسئل انہوں گیراو گچن وقت سر کرب زیادہ وقت نمن اچھ قرآن مجید کرن دون آیات بیناتن اندر زی سبب بیان حدیث اس من چھو ترئیم سبب دی گوڈنک سبب چھو سورہ شورا کے حوال وما عصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر گوڈنک سبب مصیبت کیا جی یون باغاتن کیا جی نقصان زو کیا جی کمزور پرتکنس کیا جی دوا تھیل الگ الگ اس کیا دی مختلف مسائل ہن شکار مختلف معاملات ہن شکار اس کیا دی انسرٹنٹی ہن شکار اس کیا دی دنیا سندر پنن پان لبن دیویل یہ کیا ہوا جا اس کیا دی انتہائی زیادہ متفکر اس کیا دی انتہائی زیادہ مغموم اس کیا دی ہمومن اندر اس کیا دی گمومن اندر کتھو یاد ہموم گئی سب پریشانی یمک سبب انسانس معلوم چھن آسن ہنگ منگ پریشان تلسا آز کریو پنس بایس ست کات پرت کان ونن سوزمت حض ربن مگر پریشان حض سوزمت حض ربن مگر گرنا حض سیزرا گرنا حض سیزرا نیچو تی حض نوکری کرن کور تی حض ارجیس الحمدللہ باغ تی حض ربن دیوتمت تجارت تی حض ربن دیوتمت الحمدللہ زمین زراد تی حض تجارت تی حض پلو پشاک تی حض سوری حض مگر دل چھو بے قرار اچھو ونن ہم کیا شس ونن
ہم بیاگو غم غم گو یمک سبب معلوم چھ اکس انسان چھ تکلیف اکس انسان اس گو تجارت اس مز نقصان اکس انسان اس گو زراعت اس مز نقصان اکس انسان چھ دکھ درد یمک سبب چھ معلوم یہ گو غم مسلمان کیا دی از پریشان وجہ کیا رب فرمان گڈ نک سبب چھ وما اسابکم من مصیبت فبما کسبت ایدیکم یسی مصیبت چھ گیراو کر امک وجہ چھ کہ اش پنیو اتھو گناہ کر نا فرمانی کرم پنس رب سس سری اسباب حقن بیان کرت کہ رب فرمان ون چھ مین مہربانی بی و یعفو عن کثیر بسی کثرت سان گناہ کرن معافی اگر بہ ساروی گناہو سب رٹن یہ انسان تو انسانیت تیل چھ رب ونن سورہ فاطر سندر تیل چھ رب ونن سورہ نحل سندر ولو یعاقد اللہ الناس بظلمہم ما ترک علیہا من دابہ ولیکن یؤخرہم الی اجل مسمی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر بھی انسان رٹن ان سنگ ظلم سب تیل ہیکن کہن تی جاندار روئی زمین اس پیٹ زند رو دیت مگر ربن چھ محلت دیت مت ون چھ زند کیا پتا کس دو چھ اس کیا شو تیل وانن رب اس میں ابتدا سندر کر آیت تلاوت سو کیا گو وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا اس سر نچھ رب ونن توی کریو توبہ یو ٹرن کریو توبہ گو الرجوع عن المعصية الى الطاعة تو ترايو نافرماني تو بنيو فرما بردار ذات پاک حضرت الله جل شانه سن يل اس فرما بردار بنو تل چ از تي سوين حالت گس تبديل سوين هم چلن سوين غم چلن يو هاي شني چور مسلمانو ولي وعد کرو يک جمعه کس موقع سپت موج تی بن فرما بردار کور تی بن فرما بردار جوان تی بن فرما بردار تمن تمام پندو نسائن پت کرو اس عمل یم میں خود بس دوران تی توی عرض داشت کر یم علماء توی گوش گزار چھ کر یم نصوص ونن چھ اس روزو قرآن سنت کی وفادار بلا لحاظ مسلک جماعت اتندر چھ سوین کامیابی اتندر چھ سوین کامرانی اللہ بدرگ بردر دین بوزن پت زیادہ عمل کرنک توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.